دوستو ڪافي عرصي کان پوء اڄ منهنجو ريڙهي ڳوٺ اچڻ ٿيو آهي ۽ تقريبن منهنجي زندگي جو اڌ حصو ۽ ابراهيم حيدري ريڙهي انهن ڳوٺن ۾ گذريو آهي ۽ اڄ وري قضا سان ريڙهي ڳوٺ اچڻ ٿيو ته وري چيوسين ته ريڙهي ڳوٺ جون يادون تازا ڪري ۽ وڃجن. اڄ توهان جي خدمت ۾ اڄ آئون هوڙي ۾ بيٺو آهيان ۽ توهان جي خدمت ۾ سر سامونڊي جا چند بيت پيش ڪندس. سائين ڀٽائي سائين جو سر سامونڊيء جو بيت آ ته سيئي جوڀن ڏينهن. جڏهن سڄڻ سفر هليا. سيئي جوڀن ڏينهن جڏهن سڄڻ سفر هليا. روئان رهن نه سپرين، آيل ڪريان ڪيئن، مون کي چاڙهي چيئن، ويو وڻجهارو اوهري. اي وڃئي وسري شال، جو تون سودو سکيو. وڻجاري وڻجاري کي چوي پئي ته اهو جيڪو تون سودو سکيو آهين، ڇهه ڇهه مهينا، ٻارهن ٻارهن مهينن وارو، اهو خدا ڪري توکي وسري وڃي. ۽ اڃا مس توهان پهچو ٿا تيسين وري ٻيء جي تياري آ ته وڃئي وسري شال، جو تون سودو سکيو. اڃا آئين ڪالهه، موٽيو سفر سنبهين. سائين چئي ٿو، لائيندائي ڪن ڳالهيون هلڻ سنديون. هڪڙو سامان لاهين پيا وري هنن جي تياري آ واپس وڃڻ جي. لاهيندا ئي ڪن ڳالهيون هلڻ سنديون، ڏيندا مون ڏکن وهه وجهندا جدڙو. اڙي ميرائي وڻجاري وري پرهي پڳهي ڇوڙيا. اوليون پسي ان جون پيئڙم ڳچ ڳري، وينديس ماء مري ساري سامونڊين کي. وڻجهاري جي ماء، او وڻجهاري جي ماء، تون وڻجهارو نه پلين. وڻجهاري جي ماء، وڻجهارو نه پلين. آيو ٻارهين ماء، موٽيو سفر سنبهي. وڻجهاري ڪانڌان، مون ور ويٺي ئي گهاريو. وڻجهاري ڪانڌان، مون ور ويٺي گهاريو. لڳي اتر واء ته ڍوليو هلڻ جو ڪري. سائين الو رنن الو رڻ نه ڏي هاڻي ٻيڙي بيٺي آ جڏهن ڪنڌيء تي ڪنار تي سائين هن جو مورو هوندو ۽ اڄ ته مشيني دور آ پر جڏهن مشيني دور ڪونه هو ته اڳيان هڪڙو خلاصي بيهندو جيڪو ونجهه وجهي ۽ هن جو منهن ٻاهر ڪندو ۽ جڏهن هو ڪنڌيء تي ونجهه ٿو کوڙي ته وڻجاري ٻئي ڀاڪر ونجهه ۾ ٿي اچو وجهي جهلي ٿي هاڻي ڪيڏانهن هوڙو ڦري. ڄڻ ته ڀٽائي مٿان گواهي پيو ڏئي ته الوڙڻ نه ڏي، ور وڌائين ونجهه کي. رهو اڄوڪي راتڙي، لالڻ مون لاء، وڃ م ڦوڙائي، هيڏي سفر سپرين. ڳريو جهليو روء، ڳريو جهليو روء، مٿي موري هٿڙا، کوهه سودو سندوء، جو تون ڍوليا سکيو. سامونڊي ساري، سامونڊي ساري، مٿي تڙ گذاريان، مون کي ٿي ماري، انهي سندي ڳالهڙي. سامونڊي ساري، ماء منهنجو جندڙو، بندر ويچاري، وڃي لايا ڏينهڙا. سامونڊيء ڪو سڱ، آهي گوندر گاڏئون، انگن چاڙهي اڱ، ويو وڻجهارو اوهيري. آهين آساري، مٿي تڙ گذاريين، تو ڪيئن وساري، سنگت سامونڊين جي. سائين اڄ پڻ وايون ڪن، وڻجارا وڃڻ جون. اڄ پڻ وايون ڪن، وڻجارا وڃڻ جون. اٺئي پهر اٿن، سايو ڪنهن سفر جو. اڄ پڻ وايون ڪن، وڻجارا وڃڻ جون. هلڻ هارا سپرين، روئان تان نه رهن. آئون جهليندي ڪيترو، آيل سامهون جن. پڳهه ڇوڙي جن، وڌا ٻيڙا ٻار ۾. سائين هينئڙو ٻيڙيء جيان، هينئڙو ٻيڙي جيان، ڏتڙ پئي ڏينهن ٿيا. پڇو تان پريان، ڪر لاهو ٿي ڪڏهين. جڏهن ٻيڙي خراب ٿي ويندي آهي ته تڙ واري هٽائي ڪنهن فالتو جاڳهه تي ڇڏي ڏتڙ تي ڇڏي ايندا آهن پوء نڪرندي لڏندي پيا ڪلا پيا نڪرندا آهن. هينئڙو ٻيڙيء جيان ڏتڙ پئي ڏينهن ٿيا. پڇو تان پريان، ڪر لاهو ٿي ڪڏهين. سائين اونهي ۾ اوهري، جڏهن جي ويا، ساڀاري سمونڊ جي نهوڙي ويا، وڃي تت پيا، جت نهايت ناهه ڪا. اونهي ۾ اوهري، جڏهن ويا جي، موٽي ماڳ نه آيا، مان سامونڊي سي، کارو تني کي، جيڪس وهه وري ويو. کارو تني کي، جيڪس وهه وري ويو. اوڙها ويا نه وريا، اوڙها ويا نه وريا، آئون تين ماري ويڻ، ڪري سامونڊي سيڻ، جسي جاڙ پرايو. لڳي اتر اوهيريا، واهونديان ورن، آئون گهڻو ئي گهوريان، سودو سامونڊين، اڱڻ جن اچن، عيد ورتي ان کي. ڏٺي ڏياري، ڏٺي ڏياري، سامونڊين سڙ سنڀايا، ور وجهو ونجهه کي، روئي وڻجاري. ماريندم ماري يا ماريندين ماري پرهي سور پرينء جا. ٿي ڏياريء ڏيٺ، ٿي ڏياريء ڏيٺ، ڌوڏيو هلڻ جون ڪري. مکيو پنهنجون مڪڙيون چيٺي چڱيء چيٺ. روئان رهن نه لک سين، جاڪي جهليان بيٺ. مون سين ڪري ميٺ، سڄڻ سفر هليا. ٿيا ڏياريء ڏينهن. سامونڊين سفر جي، مون سر اٺا جيڏيون، ڏکن سندا مينهن، ڪيس نماڻي نينهن، کاري کيڙاون جي. پر ڇا ڪريان منهنجي مجبوري آ، کارو جي کيڙين، سي ئي منهنجا سپرين. کارو جي کيڙين، سي ئي منهنجا سپرين، روئان رهن نه لک سين، جهليان جهل نه ڏين، ورهي ويڌ ڪرين، آيل سامونڊين جا.